السلام عليكم الأخوان. بونجور à tous et à toutes. مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كيما صارت العادة باش تشوفوا كينتي جديد ديال غدا لاندي لو 17 جانفي 2022. رينيون ان كورس 2 à 13h50 في تيران اللي هو البو 4000 متر تنقاس ستيبل شاس. دونك قررت باش ندير الفيديو هكا كلشي يقيد فافوري اوتسايدر اي توكاري اتونسيون. دونك اون كومونس افيك لو نيميرو. قبل ما نكومونسيو هاد الكينتي ندويو على ديال اليوم. بالنسبه لديال اليوم كيما شفتوا في الفيديو راه ما عندناش، و حتى في اللعب اون لي كينتي فيب راه ما عندناش. كينتي كان مفاجأة. دونك الكنز ديستانسا 6 ديستانسا تا هو 14 لاشا، يعني صافي جا داكشي الاخر لي ما كناش متوقعينه. دونك هذا كينتي مشى وبقى النسيان. هاد البري داميريك غادي يكون صعيب وواعر. دونك غادي يجيبوا فيه شي مفاجأة هاد العام هذا، ولما لا الفايستايم بوربون يقد يخسر براسو. دونك اون كومونس الكينتي ديالنا ديال غدا لان به الغرض. توحشنا شويه تنقازو البلا، بقاو علينا الكروسه بزاف. دونك اون كومونس افيك لو نيميرو 1 سي زيبلي. l'entraîneur c'est Guelmen, le jockey c'est Desotermel, 3e, 5e, 4e, 1er, 3e. malgré 72 كيلوغرام راه ديجا غادي ب71، وديجا غادي تا ب71 ونص. دونك بالنسبة ليا الآن غادي ناخدو كا اوتسايدر. دونك لو نيميرو 1 سي ان اوتسايدر. Et on continue avec le numéro 2, c'est Melaniska. L'entraîneur Gaplendres, le driver Lefebvre, ou là, le jockey. فيميلا دو سيزون متقلينا بزاف، 71 كيلوغرام. كتبقى عندها 6ام 2ام 11ام 3ام. دونك 69 ودارت 6ام. هنا 71 ديجا غلبات الويت في اوتوي. غدا راه البو كانت هير 9 باردون. Donc pour moi le numéro 2 c'est mort. Et on continue avec le numéro 3, Argentière. L'entraîneur Leray, le jockey c'est Gelio, 4e, 3e, 5e, 1er, 6e في la musique ديالو. Donc on garde 12 ans 12 عام تا هو تقال في البوا. Pour moi c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Gage de réussite. L'entraîneur Bresso, le jockey c'est Mazir, 70 kg ديال الثقل. premier 6e et 4e. donc بالهي جا الستيبل وديجا مشى ب70 كيلوغرام في نفس التيران وربح في 3900. لما لا يعاودها غدا ومشى فافوري. دونك الكات بالنسبه ليا غدا سي ان فافوري. غناخذ لكم لو نيميرو 4 كا فافوري. Et on continue avec le numéro 5, c'est It Mesa Est. L'entraîneur Dairo, le jockey c'est Lestrade. Femelle de saison, premier stable, 8e fly, tombé 8e et 2e, 4e. Donc 5 كان ربح كاتوكار مشى ب35 او ربحات في نفس التيران 4000 متر، 64 كيلوغرام ونص ديال الثقل. باش مشات غادا 69 ونص. دونك بليس 5 كيلوغرام ديال الثقل. محالش واش تزطتها او فيميل. دونك سي مور. Et on continue avec le numéro 6, Genesis As. L'entraîneur Chahi, le jockey c'est Pillard, 4e, 2e, tombé premier, 3e, 4e. donc انا نو بارطون ما جراش في هادي. رابح الويت وقيلا هو بيرلي، لا عفوا رابح ال11
دونك هاد العود ديال شي غناخدو ليكم كفافوري 6. Le numéro 6, c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 7, c'est Harmix. L'entraîneur Dairo, le jockey c'est Deborg. Dairo, le même entraîneur d'elle 5 femelles. Donc, on garde 6 ans. Pour moi, c'est très placé avec le femelle. Troisième step, le premier, deuxième et cinquième. On va comme le numéro 7 outsider. Donc le numéro 7 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 8, Avel de Kerbar. L'entraîneur Pacomel. Le jockey c'est 2 Kilis, 5e, 3e step, 4e et 3e. Donc الحساب l'entraîneur ديال هاد لونغر راه مزيان داير البو اي بريمي اونديكاب ديالو غدا مي بون غنلعبو انا كطوكار. دونك لو نيميرو 8 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 9, c'est Defay Doderi. L'entraîneur Meskam, le même entraîneur, le même driver. 4e, 2e, 1er, 3e, 1er فلاميزيك ديالو. دونك البو ما دايروش مي داير دو زوطخ تيران لي هما مزيانين كيمشي بوا كبير وجاي من ريكلامي 9 بور موا سيت ان توكار. دونك غناخد لكم رقم 9 كتوكار. لو نيميرو 9 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 10, c'est Gol ou la Goal. Gol, l'entraîneur c'est Lendres, le driver c'est Besson, troisième, deuxième et dixième في لا ميزيك ديالو. دونك داير دوزيام 73 كيلوغرام ديال الثقل. مسجل هاد الجول هنايا كيبقى خاسر مع ميلانيسكا مشى معاه بالميم بوا دابا غيمشي ناقص عليها. دونك بالنسبه ليا 10 هاد الجول غادي نلعبو اتونسيون لازم نديرو منو اتونسيون. numéro 10 c'est pour attention. Et on continue avec le numéro 11, c'est Berlebay, l'entraîneur Pelletier, le jockey Borin, 2e, 10e, 5e في لا ميزيك ديالو. دونك الدوزيام كان دارب 65 كيلو ونص، زادو عليه 2 كيلو غرام. يقدر يفاجئ اللقاء غدا، ما قتلوش في خطرة، غنزيدو تا واحد على 10 في اتونسيون. دونك لو نيميرو 11 10 بور اتونسيون تخسر عليهم 12 درهم. Et on continue avec le numéro 12, c'est Captain Speaking, l'entraîneur Let's Moden, le jockey réveillé, premier, troisième, deuxième, premier, في ستيبل توجور كيقلب على لا ريفي ديالو، مي غدا برومي اونديكاب ديالو، ولهذا غناخد 12 كطوكار. دونك لو نيميرو 12 c'est un tocard pour moi demain. On continue avec le numéro 13, Black Boa, l'entraîneur Graal, le jockey c'est Rayé. Donc 5e في ستابل، 2e et 4e، 2e في الهي، 4e في ستابل. هنا مشى ب26 مع هاد الكاتيجوري، خرج على لالين. هنا 69 كيلو، دار 5e في البو 15 بارطون. دونك هنا 3600 متر، وهنا مشى ب71 كيلوغرام نيت في البو وضرب الراس. غدا غادي 69 كيلوغرام. بور موا هاد لو نيميرو 13 سي يتلعب في اتونسيون، غنحطو اتونسيون 13. غدا لا كورس راه صعيبه الاخوان. Et on continue avec le numéro 14, c'est Forza de Gary,
L'entraîneur Viel, le jockey c'est CFA, deuxième, troisième, premier et deuxième. Toujours كيقلب على بلاصتو في لي كورس هنا داير لونديكاب في أونجير. بور موا صراحة هاد 14 غناخدو ك outsider. Donc le numéro 14 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 15, c'est Flagstar, l'entraîneur Develder, le jockey Oliver Zwan, 7e, 5e, 6e, 4e, premier. Donc بالنسبة للمزايا والخصائص ديالو داير والو في البو و براني على الكاتيجوري ديال غدا. Donc le numéro 15 c'est mort. Et on continue, termine avec le numéro 16, c'est Finkide Messivel, l'entraîneur Quinton, le jockey Henderson, 7e, 2e, 7e et 3e. هنا كنمشى معاهم ب65 كيلو دار 7e داتو ديسوتر. pour moi automatiquement هاد 16 سي مور. دونك الاخوان هكا ختمنا الكينتي ديالنا وكملنا 8 نومرات بين فافوري اوتسايدر اي طوكار و3 في اتونسيون. هادو كلوحو عليهم 12 درهم وصافي، ونزيد معاهم حتى 12 في اتونسيون باش هكا غادي نسهل عليكم ويبقاو غير 7 نومرات بين فافوري اوتسايدر اي طوكار. انا عاجبني بين الفافوري اوتسايدر اي طوكار غدا. بقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كاين تي في. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شانس ا توس ا توت، ميرسي، الله يعاونكم الاخوان.